Bonjour tout le monde ومرحبا بكم في هاد لا فيديو. اليوم غنشوفوا مجموعين لو رومون دو لا بواط ا ميرفي. غادي نشرحوا لكم مزيان وغادي نسهل الامور بزاف على الناس اللي جاهم هاد الرومون صعيب، خصوصا الناس ديال 6 اني. اول حاجه نبداو بها هي البلان دو طرافاي. غنبداو بلا بيوغرافي داحمد الصفريوي. غنشوفوا شكون هو احمد الصفريوي، امتى تزاد وامتى مات والمكان ديال الزياد ديالو. ثاني حاجه غنديرو هي اون فيش دو ليكتور ديال لا بواط ا ميرفي. من بعد غادي نتعرفوا على لي بيرسوناج واحد بواحد، غنعرفوا كل واحد والدور ديالو في لا بواط ا ميرفي. من بعد غنشوفوا واحد الريزومي ديال كل شابيتر من شابيتر واحد حتى لشابيتر 12، وفي لا فان بيان سور غنحاولوا نديروا واحد الريزومي جينيرال ديال لو رومان. Biographie d'Ahmed Safraoui. Ahmed Safraoui, écrivain marocain, est né en 1915 à Fès. هو كاتب مغربي تزاد في سنة 1915 في مدينة فاس. C'est l'un des premiers fondateurs de la littérature marocaine d'expression française. هو أول مؤسسين الأدب المغاربي بالتعبير فرنسي. Il est mort en mars 2004. توفى في مارس شهر 3 2004. ندوزو باش نتعرفوا على المؤلفات ديالو. سي زوفر هما كاين لو شابلي دومبر اللي تنشر سنه 1949، من بعد كاين لا بواط ا ميرفي سنه 1954، كاين لا ميزون دو سيرفيتود سنه 1973، à la fin كاين لو جاردان دي سورتيليج او لو بارفان دي ليجوند سنه 1989. خاصنا نكونوا عارفين على الاقل 3 من هاد لي زوفر. ندوزو باش نديرو واحد الفيش دو ليكتور لهاد الرومان. العنوان ديالو هو لا بواط ا ميرفي، تكتب سنة 1952 وتنشر سنة 1954. الكاتب أحمد الصفريوي اللي تزاد سنة 1915 وتوفى سنة 2004. Le genre littéraire, c'est un roman autobiographique. علاش قلنا c'est un roman autobiographique؟ حيت كاين l'emploi et la présence de jeu, la première personne. Ou كاين aussi الأماكن, les lieux, ils sont réellement existés. Maintenant, ندوزو باش نتعرفوا على les personnages de la boîte à merveilles. وغنبداو بأول شخصية اللي هي le narrateur اللي هو سيدي محمد, personnage principal du roman, caractérisé par sa solitude. كيتميز سيدي محمد بالوحدانية ديالو et son imagination, ça veut dire الخيال ديالو. La boîte à merveilles est son seul compagnon. داك صندوق العجائب هو الرفيق الوحيد ديال سيدي محمد. Il contient des objets hétéroclites, يعني داك الصندوق كيحتوي على أشياء اللي هي مختلفة qu'il considère comme ses véritables amis, اللي كيعتبرها سيدي محمد بحال الأصدقاء ديالو. ندوزو دابا الشخصية الثانية اللي هي لالا زبيدة. لالا زبيدة est la mère de Sidi Mohamed, هي الأم ديال سيدي محمد. Le récit du roman, La boîte à merveilles, la présente comme une jeune femme de 22 ans. كيقدمها لينا هاد الغومون هادي على أنها مرأة مازال صغيرة في العمر ديالها 22 عام. qui se comporte parfois comme une vieille femme, كتعامل بعض المرات كأنها مرأة كبيرة. affirme qu'il fait partie de la descendante du prophète, كتقول بلي أنها تنتمي لأحفاد الرسول. Elle a une forte croyance aux superstitions. عندها إيمان قوي بالمعتقدات وبالشعوذة. Abslam. Abslam هو le père de Sidi Mohamed, à la quarantaine. Ce montagnard très aimé par son fils. Abslam هو الأب ديال سيدي محمد العمر ديالو في الربعينات. هاد السيد هذا جاي
من جبل من سكان الجبل عليها قلنا ce montagnard. Elle est très aimée par son fils. يعني هو محبوب من قبل الابن ديالو. Chouefa, tante Kenza. Il apparaît dans le roman La Boîte à merveille, connue dans le quartier par son métier de voyante. Tante Kenza كتظهر لنا في هذا الرومان لا بواط ميرفي معروفة بالمهنة ديالها، معروفة في داك لو كارسي في ديك الحومة بالمهنة ديالها ديال فويانت يعني شوافة. ندوزو باش نتعرفو على شخصية الفقيه. C'est un homme maigre et barbu, tenant dans sa main un cognacier, fut l'objet de cauchemars de Sidi Mohammed. هو واحد الرجل ضعيف et barbu ça veut dire عنده اللحية، كيهز في يديه واحد العصا جاية من شجرة ديال السفرجل. un cognacier هي شجرة السفرجل. fut l'objet de cauchemars de Sidi Mohammed ça veut dire سيدي محمد كيحلم بيه بزاف، كيدير بيه كوابيس. شخصية ديال سيدي العرافي. Le développement du roman le décrit comme un voyant aveugle, ressemblant à un sage des temps anciens, et qui a été consulté par Lalla Aïcha et Lalla Zoubida, et qui les a réconfortés par ses paroles. هو واحد الشخص كيشوف الناس، un voyant كيشوف الناس كيزاول هاد المهنة، كيمشيو عنده الناس. مشات عنده لالا عيشة ولالا زبيدة وطمأنهم بسي بارول بالهضرة ديالو. Sidi Mohammed Ben Tahar حتى هو شخصية مذكورة في الغومان. C'est un coiffeur qui habitait le quartier et qui a décédé avant l'Ashura.
كان كوافور وساكن في الكارتي، ولكن للأسف توفى قبل العاشوراء. غادي نصادفو في لو رومان حتى سيدي عثمان. Il s'agit dans le roman d'un vieillard marié à لالا خديجة qu'il considère comme sa fille. هو راجل كبير متزوج بلالا خديجة اللي كيعتبرها بحال البنت ديالو. كاينه الشخصية ديال سلامة. C'est une marieuse professionnelle connue pour sa voix masculine. هي معروفة بالصوت ديالها الرجالي ومعروفة كتزوج الناس. شخصية زهور c'est une voisine de لالا عيشة que سيدي محمد trouve très belle. هي الجارة ديال لالا عيشة كيشوفها سيدي محمد باللي راها آية من الجمال. Donc voilà pour cette vidéo. غنحبسو حد هنا. La prochaine vidéo غيكون فيها الريزومي ديال لي شابيتر من شابيتر 1 حتى لشابيتر 12. Merci beaucoup pour votre attention et à bientôt.